السلام علیکم۔ واجہاں، نوں گلائیشاں بیراہیں منظر، علی جون زامرانی کتاب، دادین قصہ، لوٹاں یک دگہ قسمتے، یک دگہ بہرے بواناں۔ تنے دیم ونتت کہ لہتینے چہ اے کار باز بازینے لاپ آپ بوتنت و لہتینے گرگ بوتنت، جیلاں کپتنت و وتی روچانش پہ عذابی گوازینت۔ گردی جنگل ءِ سیٹاں دادین ءَ گوشت کہ مئے اے مردم اے تیر تپنگان ءَ تا تئی حد ءَ سر کن انت۔ تو گوں وتی مردماں اے سامانان ءَ تا ایران ءِ حدود ءَ سر بکن۔ اے یک بلاہیں جہادی رمبے ات۔ ایشاں اے سامان دادین ءِ میتگ ءَ آورت، سر کرت۔ دادین ءَ کش ءُ گور ءِ میتگان ءِ ہر ءُ ہشتر کرے کرتنت ءُ سامان ہر ءُ ہشتران لڈت انت ءُ ایران ءِ حدود ءَ سرش کرت انت۔ چہ ایران ءِ حدود ءَ دگہ رمبے مردم موجود ات ءُ آیان ءَ اے ساماناں دست گپت انت ءُ دیم ءَ اش برت انت۔ یک سالے دادین ءَ ہمے لین ءَ کار کرت۔ آئی گور ءَ زر سک باز ات۔ آئی ءَ ہر کس ءَ زانت ءُ پجائی آورت۔ آئی ءَ ہر کس زانت ءُ پجائی آورت۔ اے ہلک ءُ میتگاں دادین ءِ نامش میر دادین نامینت ات۔ بلے دادین ءَ وتی لوگ بانکی دوست نہ ات۔ بلے دادین ءَ وتی لوگ بانک دوست نہ ات۔ شمشک ءَ ہم اے گپ ہیال گور ات کہ منی چک ءَ وتی لوگ بانک دوست نہ انت۔ دادین ءِ لوگ بانک ءَ امیدواری ہست ات۔ ماہ ءُ روچی دنیگت انت۔ یک روچے بیگاہ ءِ وہد ءَ دادین ءِ لوگ بانک چلگ بوت ءُ چکی جنین چکے ات۔ شمشک سک گل بوت کہ آئی ءَ نماسگے بوتگ۔ شمشک ءَ چہ وتی نشار ءَ جست کت، شما وتی چک ءِ نام ءَ، شما چک ءِ نام ءَ کئے کنیت؟ نشار ءَ پسو دات کہ دادین ءَ جست کن، دادین ءَ جست کنیت کہ وتی چک ءِ نام ءَ کئے کنت۔ شمشک ءَ وتی چک دادین ءَ جست کت کہ دادین جان، شما وتی چک ءِ نام ءَ کئے ایر کنیت؟ دادین ءَ پسو دات کہ مئے چک ءِ نام ماہل، ما وتی چک ءِ نام ءَ ماہل کنیں، ماہل کنیت کہ منی بلک ءِ نام انت۔ شمشک ءُ دادین ءِ لوگ بانک ہم پہ اے نام راضی بوتنت۔ پہ اے نام راضی بوتنت ءُ دادین ءِ چک ءِ نام ماہل بوت۔ شمشک ءَ یک روچے چہ دادین ءَ جست کت، چہ دادین ءَ جست کت کہ دادین جان، من گندگ ءَ آیاں تو گوں وتی لوگ بانک ءَ گل ءُ شاد نہ ئے۔ انی شمارا ہدا یک چکے داتگ، باید انت شما یک دومی وش ءُ وشحال بہ بیت، یک دومی وش ءُ وشحال بہ بیت۔ بلے من گندگ ءَ آیاں چک شمی آروس بوتگ، من شمارا یک روچے پہ کندگ ءُ پہ کندگ ءُ پہ کندگ من شمارا نہ دیستگ۔ دادین ءَ دست دل ءِ سر ءَ ایر کرت ءُ سارتیں آہے کشت ءُ گوشتی کہ مئے دائم ہمے واہگ بوتگ، مئے لوگ بانک یک شررنگ ءُ بودناکیں لوگ بانکے بہ بیت۔ بلے شما یک سبز رنگے و نابودیں لوگ بانکے منی گٹ ءَ لوپ کرتگ۔ گڑا اے پیما شما من چطور کندگ ءَ گندیت؟ مات ءَ درائینت کہ منی چک، مردم رنگ ءَ مہ چاریت، انسان ءِ کرد و کرداراں چاریت۔ آئی ءِ بود و کمال، زانت ءَ بچاریت۔ تئی لوگ بانک زانگ ءَ 100 جنین بہا انت۔ شمشک ءَ دادین ءَ باز سر سوج کت کہ وتی وہد ءَ مپت ءَ مساپری ءَ ہراب مکن۔ اگہ مساپری ءَ شتے، گڑا زوت واتر کن۔ ما ادا دل تپرکہ ایں، تو روئے ماہے دو دو ماہ گار کنئے وتا۔ دو روچ ءَ لوگ ءَ نندئے و پدا روئے۔ تئی برات نودان مزن بوتگ، تئی کسیں گہار ءِ آروس نزیک انت۔ شمئی زامات چہ مشکت ءَ کئیت و آروس کنت۔ شما اے دو سئیں ماہاں ہمد ءَ میتگ ءَ بنندیت۔ وتی لوگ بانک ءَ وہد بدئے۔ آئی ءَ گوں جہلیں چماں بچار، گڑا تو زانئے کہ تئی لوگ بانک ءَ ہچ کمی نیست۔ آ گوہر قیمتی یے۔ دادین ءَ دل ءَ ارادہ کت کہ اے مساپری ءَ رواں ہمانگو گردی جنگل ءَ یا کراچی ءَ شررنگیں کاڑے سانگ کناں۔ اے وہد ءَ اوگانی جہادی وتی دوستگیں تیر تپنگاں کشمیر ءِ جہادیانی گورا بہا کنگا اتنت۔ ہمے گروپ ءَ دادین ءِ سرا کلوہ کتگ ات، تو گردی جنگل ءَ بیا۔ دادین سئے و چار روچ ءَ رند گردی جنگل ءَ شت۔ گردی جنگل ءَ شت و سر بوت۔ اود ءَ لہتے کشمیری جہادی اتکگ اتنت۔ گردی جنگل ءِ سیٹاں دادین ءِ پجاروکی گوں کشمیری جہادیاں کرت۔ دادین ہمے کشمیری جہادیانی ہمراہ بوت۔ چہ گردی جنگل ءَ پشاور ءَ آتکنت۔ چہ گردی جنگل ءَ پشاور ءَ آتکنت و چہ پشاور و ریوند ءَ آتکنت۔ چہ ریوند ءَ تبلیغی رمب ءِ شکل ءَ کراچی ءَ آتکنت۔ کراچی ءَ آتکنت و یک مسیتے ءَ داشتش۔ دادین ءَ ہمے مسیت ءِ ملا سنگت کو۔ ملا ءَ کلام اللہ پہ دل ءَ یات ات۔ کلام اللہ پہ دل ءَ یات ات و مردمان حافظ ءِ نام توار کرت آئی ءَ۔ دادین گوں سنگتاں چہ کراچی ءَ کشمیر ءَ شت۔ کشمیری جہادیاں آیانی واستہ کشمیری جہاد ءِ کاڑ ہڈ کت انت و دات کہ اگہ شمارا راہ ءَ کاڑش ہڈ کت دات انت و اگہ شمارا پولیسے ءَ یا چیر اندری پولیسانی کہ جست کت یا شمی سامانش چارت انت، گڑا اے کاڑ ءَ پیش بداریت، شمئے ساماناں کس نہ چاریت و کس شمارا جست نہ کنت۔ آیاں دادین ءَ وتی راہ و راہبند و جاہ ءَ مردمانی ڈس و نشان پیش داشت انت۔ دادین گوں سنگتاں پدا چہ گردی جنگل ءَ اوگانستان ءِ حدود ءِ ہند ءَ آتک۔ اوگانستان ءِ حدود ءِ ہند ءَ آتکنت۔ اوگانی دوستگیں سلاہ و تیر دادین ءَ دات انت و دادین ءَ گوں سنگتاں اے سلاہ کشمیر ءَ برت سر کرتنت۔ سر کتنت و اود جہادیانی دستا گپتنت و دادین گوں سنگتاں پدا تبلیغی رمبے ء ہمراہ بوت و 40 40 روچ مسیت پہ مسیت ء بوتنت۔ ہمراہ بوت 40 و 40 روچ و مسیت پہ مسیت ء بوتنت۔ دادین ہر کجا پجاروکے ہست ات۔ دادین گوں سنگتاں برے پشاور ء آت، برے اوگانستان ء سرحدی حدود ء ات، برے کراچی ات۔ یک روچے دادین ء گوں مسیت ء ملا حافظ ء گوشت کہ من لوٹاں کراچی ء سانگے بکناں۔ حافظ ء چارت کہ دادین نمازی و تبلیغی مردے، جوانیں کردے ہدابند انت، گندگ ء آپ و لاپ انت، سیر و سرآگاہیں مردمے۔ حافظ ء درائینت کہ من ء سیادے ہست، آئی ء سے و چار جنین چک ہست انت۔ من آئی ء جست کنان و ترا گڈی ہال دیاں۔ دادین گوں تبلیغی رمب ء ہمراہی ء ریمند ء شتنت۔ چہ ریمند ء پشاور ء شتنت۔ لہتے سامانش لہتے سامانش پشاور ء آتکگ اتاں۔ اے سامان کشمیر ء رسینگ لوٹگ اتنت۔ دادین ء گوں سنگتاں اے ساماناں کراچی ء آورتنت۔ کراچی ء آورتنت و ہمے مسیت ء کسانیں کوٹی ء حافظی گورا امانت کرتنت۔ حافظ ء گوشت کہ تئی آ گپ من تنیگ ء منی سنگت ء گوشتگ کہ من آئی ء زامات کناں۔ آئی ء گوشتگ کہ من آئی ء زامات کناں۔ بلے من وتی جنک ء مکران ء برگ ء نہ دیاں۔ نہ دیان و آ ہمد ء کراچی ء مارا یک گسے بزوریت و بدنت۔ دادین ء اے شرط منت۔ دادین ء اے شرط منت انت۔ بیگاہ ء وہد ء دادین حافظ ء ہمراہی ء واجکار ء گس ء شتنت۔ ہبربندی اش کت۔ دادین ء درستیں مہر و جہازی آروس ء ہرچ و درچ زر داتنت۔ ایدگہ روچ ء دادین ء آروس شروع بوت۔ ایدگہ روچ ء دادین ء آروس شروع بوت و سیمی روچ ء حافظ ء دادین ء نکاح کت۔ دادین نکاح کت و لوگ ء گوازینت۔ 2 ماہ دادین ہمد کراچی ء مہتل بوت۔ یک روچے چہ گردی جنگل ء سنگتے کاگدے گون ات، گون تو آتک کہ مزنیں واجکار ء شمارا درست اوگانستان ء حدود ء لوٹتگ۔ لوٹتگ کہ انوں کشمیر ء مرویت۔ دادین اے دگہ روچ ء گوں سنگتاں چہ کراچی ء کوئٹہ ء نیمگ ء آتکنت۔ پدا گردی جنگل ء سر بوتنت۔ چہ گردی جنگل ء اوگانستان ء حدود ء پترتنت۔ یک کسانیں میتگے ہست ات۔ ہمے میتگ ء آدگہ مزنیں مزنیں جہادی موجود اتنت۔ دادین ء گوں سنگتانش زرت و ہمے میتگ ء دیوان جاہ ء برتنت۔ بلے دیوان جاہ حالی ات۔ دیوان جاہ حالی ات، خالی خالی ات۔ دادین گوں سنگتانی رند ء ات و راہبلد پیسر ات۔ دیوانجاہ ءِ راہبلد ءَ یک کسانیں ہونڈے ءَ پترت کہ اے ہونڈ چیر زمین ءَ روگ ءَ ات۔ اے ہونڈ چیر زمین ءَ روگ ءَ ات ءُ راہبلد پیسر ات۔ آ دمب ءَ ات انت۔ گپڑے راہ ءَ ہونڈ تہار ات۔ بلے کم کم ءَ ہونڈ مزن بوان بوت ءُ اے کش ءُ آ کش ءَ چراگ روک اتنت۔ اے ہونڈ شت یک بلاہیں دیوانجاہے بوت۔ دیوانجاہ ءَ بازیں پاگی کلاہی جہادی نشتگ اتنت ءُ دیوان ءِ کماش پاد آتک ءُ دادین گوں سنگتاں وشاتک کت۔ دیوان ءِ درستیں پاگی ءُ کلاہی چہ دیوان ءِ کماش ءِ پاد آیگ ءَ پاد آتک انت۔ دیوان ءِ کماش ءَ دادین گوں سنگتاں نندارینت۔ دیوان ءِ تہا سروپ، پرتگال، ہشکیں میوہ، ہنجیر، بادام، پستہ، آخروٹ، دگہ بازیں میوہ ایر ات ءُ دو سے بلاہیں اسٹوپ دیوان ءِ تہا ایر اتنت۔ آہانی سرا مردم سبز چاہی اڈ کنگ ءَ اتنت۔ اے دیوانجاہ سک مزن ات۔ اے وہد ءَ 400 ءَ چہ گیش مردم ہمے دیوانجاہ ءَ موجود اتنت۔ دیوان ءِ مستر ءُ کماش ءَ دادین ءِ پجاروکی گوں ایدگہ جہادیاں کت ءُ کہ اے واجہ چہ بلوچ ڈیھ ءِ جہادی سرمچاراں چہ یکے ءُ باز ایمانداریں بلوچے کہ ہرچ سامانے اے واجہ ءِ دست ءَ دیگ بوتگ، درستیں ساماناں پہ برابری ءُ سلامتی سر بوتگ انت۔ منتواراں واجہ، پہ ہمد ءَ بنت، انشاءاللہ باقی ماندہ آں کستر وانیں۔ عبدالغفور دیوار خاص کون ملائیں۔